سلام، درود و دراہ باتیں منی گلیں راجے۔ ما مرچی اتکگاں امریکہ۔ اے جا شمئے بلوچستان دازنیں موسم سک بہترین وشیں۔ آسمان، امریکہ ءِ آسمان، ہما یورپی ممالکانی آسمان ہمے رنگا نا۔ اور بہترین موسم ہے۔ اور انچو حال ہیں ایشی بیا بھائی ملک کا پدا ہما بیماری، مریض، مرازت کپتا، گٹ خراش کے مردماں تپ داں، سینہ سایہ بند کاں، مثالے تپی سکاں و گٹا یعنی زیادہ کلک پشانک کہتے۔ وتی خیال ءَ بدارے گوں۔ اور لوگاں گوشی زیادہ در میائے مترے۔ وتی بزاں پاریزا بکنے، لوگاں ایران ہر چیز ہستن، شاں زیادہ بشودے پیالہ میالہ صفائی بکنے۔ یک میسج انچیں گونڈے ما داگوں، ہر کجا سلامت باتے۔ اور موسم مرچی زبردست ہیں، ہاں۔ موسم مرچی چو انصاف موڑائیں۔ اور اے مئے علاقہ دازن ہے، دازن بلوچستان ءِ کسانیں ولیج ای۔ اور اے بلوچستان ءِ تقریباً انو ٹائم ہے 2 بجے، 3 منٹ لوٹی۔ ہاں، گنڈلا چا ایک لا چو سوار ہے۔ ما شمارا ملک کا اپڈیٹ کو، سلامت باتے۔